صدمي ۾ ڇوڪري گذاري وئي آ پوء به پوليس جيڪو 3 ميل پري بيٺي آ ته چيو ته هيڏانهن اسان نه هلنداسين توهان به نه وڃو چي هيڏانهن پرميشن کان سواء ڪوئي نه لهندو آ ته هاڻي ڪهڙا حڪمران کي دانهن ڏيون دانهن جي ڏيون ته پوء به اسان جي مٿان ڏنڊو آ لٺ آ ته توهان ڇو ٿا پڇو جنهن جا به ڏوهه ٿين ٿا پوليس اچي ڌمڪائي انهن کي چئي ٿي ته توهان ڇو ٿا اٿو. اها ڪهڙي پوليس اي آر يو ٿاڻو. اي آر يو ٿاڻو ڀٽن جي پوليس ته هاڻي اسان غريب مظلوم ڇا ڪيون ته ائين نه رهيو هاڻي تان هن انصاف ڪيو وڃي جا هتي انتظاميا ڏني وڃي جا نه ته پوء چپ ڪري ويهي رهن جا اسان کي پنهنجي فارمولي ڏين ته اسان جيڪو به قدم کڻون ته اسان کي جيڪو اشو اسان جي مٿان نه اٿي اسان پنهنجي بچن جو تعصب ڪري سگهون جيڪو پنهنجي بچن جي جيڪو مالڪي ڪري سگهون هيئن ته حڪمران جي اندر ڪجهه به نٿو ٿي سگهي. پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ اسان ماڻهو نه مارايا اسان ٽانور نه ڪيرايا. آيا ڪاڏي ويا تان ٿورو ٻڌائيندو. چور جي ويا پوء پير مان ته غريب هوم گهر منهنجو اڪيلو هو مان پنهنجي ٻچڙن سان ٿو ڀئي چور پير کنيو اهي مالڪ ڳوٺ وارا اهي ويا هليا ۽ ڇوڪري شايد اتي جو ويا پهتا اتي ته ڇوڪري به هي ته صدمي ۾ ڇوڪري ان جي نياڻي اها به صدمي ۾ گذاري وئي ان جي اتي چور به مثال طور اتي مثال طور هڪ وڇيرو پڪڙيا چور مثال طور ان ۾ ڪڍي هليا ويا هن ڇوڪري هاء ڦٽي پيو صدمي ۾ به حادثي ۾ ڇوڪري ويچاري صدمي ۾ مري وئي انهي جي چور ڀاڳين اسان کي کپي ته اسان وٽ ڪون ٿي ڪم ڪرائي سگهي ٻڌي بابا سو اها اپيل ٿي ڪجي ته اسان کي کپي امن اسان غريب ۽ مسڪين ۽ صفا اسان کي ناانصافي هت ٿئي ٿي پئي چور به اسان جي ڳوٺ ۾ هت ڪالوني ۾ ٿا گهمن پوء اسان کي اهو اسان کي اهو جيڪو اسان کي امن ڪرائي. ڏاڍو سهڻو عزت وارا ماڻهو آهيون مسڪين آهيون اسان جي هڪ وڳي چور مينهن ڪڍي ويا سائين انهن جي اسان ڪڍ وياسي انهن جي صدمي ۾ اسان جي ڏهن سالن جي نوجوان سورج اسان کي گذاري ويو اسان عزت وارا ماڻهو هئاسين چور ڇو آيا ڇا جي ڪري آيا مينهن لٽائي ويا انهن جي صدمي ۾ پوليس گذاري وئي. پوليس جو توهان سان گڏي هلي ته اتي ڪو مقابلو يا ڪا اهڙي ڳالهه ڪيائين يا نه ڪيائين؟ پوليس به سائين سٺو تعاون ڪيو پوليس به هلي پنهنجو پوليس به پنهنجو جيڪو آيو آل آر ڀلي ڪوشش ڪئي آ پوليس به. پوء ڪا شيء برآمد ٿي آهي پوليس جيڪو ڌاڙيل پڪڙيو يا ڪا اهڙي شيء؟ ڌاڙيل ڪونه پڪڙتا پوليس باقي مينهن سان گڏ وشير هئي اها ڇڏائي وڌائون. اها پوليس ڇڏائي يا توهان مالڪن پاڻ ڇڏائي؟ پوليس جي تعاون سان اها ڇڏائي. توهان سان پوليس جو تعاون آهي؟ ها سائين. صحيح. توهان ڪنهن کان مطالبو ڪندؤ؟ اسان سائين ايس پي صاحب کي چئون ٿا ته اسان غريب آهيون اسان سان انصاف ڪيو وڃي اسان کي پنهنجي مينهن. ڇا نالو آهي توهان جو؟ هيء ڪهڙو علائقو سڏبو آهي؟ نئين آباد. جي سر. يوسي صدر.